بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساݙے نال رانا بلال حسین دلکش صاحب موجود ہن۔ انہیں the channel ہے بلال سرائیکی ولاگز، اور اساں دوستیں کوں سفارش کریسوں کہ انہیں دے چینل کوں لائک we کرو اور سبسکرائب وی کرو اور دوستیں کوں شیئر we کرو۔ کالج دے ٻہہ تے ریکارڈ کریندے ٻیٹھے ہیں اور میں اپݨا ناں وی ݙسیندا ڄلاں کیونکہ میں کون ہاں۔ پروفیسر وارث ملک میرا ناں ہے۔ گورنمنٹ ڈگری کالج لودھراں دے وچ میں سرائیکی سبجیکٹ پڑھینا۔ اڄ رانا بلال صاحب میکوں بلکہ حکم کیتس، حکم دی میں ڳالھ کراں کہ تساں سرائیکی دوستیں کوں کوئی پیغام ݙیو۔ دوستو، میں ایہو پیغام ݙیوݨا چاہساں کہ سرائیکی ادب دی خدمت دے وچ رانا بلال سویں ڈھیر سارے دوست کم کریندے پن اور اساں شاباش ݙینے انہیں لوکیں کوں کہ او سرائیکی زبان دی، سرائیکی ادب دی، سرائیکی شاعری دی، سرائیکی گیت دی ٻہوں وݙی خدمت کریندے پن۔ انہیں دیاں ٻہوں ساریاں کتاباں وی چھپ چکین اور اے او لوگ ہن جنہیں کوں اساں سرائیکی دے فوک لٹریچر دی سطح دے اتے ݙیکھ سڳدے ہیں۔ ہک زمانہ ہا کہ فوک لٹریچر دے جڑے لوگ ہن، لوک ادب دے جڑے لوگ ہن، او نامعلوم ہن۔ اور ہݨ الحمدللہ سرائیکی لوک ادب دی ڳالھ کروں، سرائیکی تخلیقی ادب دی ڳالھ کروں، تاں او دوست ساݙے نال موجود ہن، انہاں دے ناں وی ساݙے کول موجود ہن، اور سرائیکی زبان دی جڑے طریقے نال او خدمت کریندے پن، اساں سمجھدے ہیں کہ اے ٻہوں وݙی خدمت ہے۔ اور میں چاہساں کہ سرائیکی بھرا باقی جڑے ہن، او وی اپݨے چینل کھولن، رانا بلال صاحب کوں وی اپریشیٹ کرن، اپݨی شاعری کوں وی چینل اتے گھن کے آون، سرائیکی لوک قصے وی کٹھے کرن، سرائیکی گیت وی کٹھے کرن، سرائیکی لوک سہرے وی کٹھے کرن۔ اے سارے کم ساݙے انہاں چینلاں دے اتے آوݨے چاہیدے ہن۔ اور رانا بلال صاحب کوں وی ایہا گزارش ہوسی کہ سرائیکی لوک قصے وی اپݨے چینل اتے تساں شیئر کرو، سرائیکی جڑے پراݨے گیت ہن او وی شیئر کرو اور اپݨی شاعری کوں وی شیئر کرو۔ انشاءاللہ اساں تہاݙے نال ہیں اور ساݙے کنوں جڑا تعاون تھیسی، جو حکم کریسو، اساں ہر حوالے نال تہاݙا ساتھ ݙیسوں۔ ٻہوں مہربانی، ٻہوں شکریہ۔